بلوچی اہدی کسہ، تحت ءِ روان۔ شوہاز، سعید طارق۔ ملکے ءَ است ات یک سوداگرے، آئی ءَ سئے مردیں چک است اتاں۔ یک رندے آ چہ در ملک ءَ سودائی ءَ پد وتی ملک ءَ واتر بوتگ ات ءُ پہ وتی بچاں چیزے چیزے زرتگ ءُ آورتگ اتگ ءُ پہ مسترین ءَ دورگندے، پہ دومی ءَ تحت ءِ روان ءُ پہ کسترین ءَ دواہی یے۔ سوداگر آہگ ءَ گوں وتی بچاں توار کنت کہ بیا ات، پہ شما من ءَ ٹیکی یے گون۔ بچاں ٹیکی یک یک ءَ دست گپت انت، بلے بچ حیران اتنت کہ اے چے چیز انت؟ آہاں پت جست کت کہ اے چون کارمرز بنت کہ آہاں چد ءُ پیش چوشیں چیز نہ دیستگ۔ پت ءَ درائینت، شما حیران ات پرچا؟ من شمارا گوشاں کہ اے چون کارمرز بنت۔ چو کہ مستریں بچ ءَ دورگندے داتگ ات، آئی ءَ گوشت ئے کہ ایشی ءَ چماں جن انت کہ دوریں چیز نزیک ءَ گندگ بنت۔ دومی ءَ را تحت ءِ روان دات ءُ گوشت ئے کہ اے تحت ءِ روان انت، ایشی ءِ سرا مردم یک جاگہ ءَ دومی جاگہ زوت سر بیت۔ پدا وتی کستریں چک ءَ را دوائی یے دات ءُ گوشت ئے کہ مردمے اگاں سکرات ءَ بہ بیت، اے دوا ءَ آئی ءِ پونز ءِ کرا بہ برئے، آ ہما دمان ءَ چشیت ءُ پاد کئیت۔ سوداگر ءِ سئیں چک۔ دورگند ءِ واہند ءَ گوشت کہ من وتی دورگند ءَ چماں کنان ءُ چاراں باریں چی گنداں۔ آئی ءَ دیست کہ آئی ءِ ناکو ءِ پت ءِ برات ءِ لوگ ءِ دپ ءَ مزنیں مچی ءُ میڑی انت۔ آ پریشان بوت کہ اودا چے بوتگ بے بلا۔ آئی ءَ وتی پت ءُ برات توار پر جتنت ءُ گوشتنت کہ دورگند ءَ گوں بچار ات، ناکو ءِ لوگ ءِ دپ ءَ مزنیں مردمے جم انت۔ آ ہم چارت ءُ زانت کہ حیر نہ انت۔ بگندئے ناکو ءَ مزنیں سکی یے ءَ گپتگ۔ پت ءَ بچ گوشت کہ وتی تحت ءِ روان ءَ بیار۔ دراہ تحت ءِ روان ءَ سوار بوتنت ءُ دمانے ءَ ناکو ءِ لوگ ءَ سر بوتنت۔ آ اشتاپ اشتاپ ءَ بان ءَ پترتنت۔ آہاں دیست کہ ناکو ءِ یکیں لاڈوکیں جنک ہچیگی نہ انت ءُ تحت ءِ باہوٹ انت۔ ہمے دمان ءَ کستریں بچک ءَ دوا چہ کیسگ ءَ کشت ءُ بیمار ءِ گرانزانی دپ ءَ داشت۔ ہمے یکیں ساعت ءَ بیمار ءَ چشت ءُ پاد اتک۔ اے نوبت ءَ ناکو چہ گل ءَ پیم نہ بوت کہ آئی ءِ جنک وش ءُ دراہ انت۔ چہ گل ءَ ناکو ءَ وتی برات ءَ گوشت کہ تئی چکانی توکل ءِ برکت ءَ منی جنک مرگ ءِ دپ ءَ در اتکگ ءُ دراہ بوتگ۔ چہ تئی بچکاں یکے من زامات کناں۔ سوداگر ءَ درائینت، تو منی ہما بچک ءَ بزور کہ آئی ءِ برکت ءَ تئی جنک مرگ ءِ کنڈ ءَ در اتکگ۔ اے درگت ءَ کستریں بچک ءَ گوشت کہ ناکو ءِ جنک ءِ دراہی ءُ سلامتی ءِ علت منی دوا بوتگ، ناں کہ جنک مرگ ءِ ارجان بوتگ ات۔ مسترین ءَ گوشت کہ اے منی تحت ءِ روان ءِ برکت انت، وہد ایدا سر بوتگ ات۔ دوائی ءَ اگاں من دورگند مہ جتیں ءُ شمارا سہی مہ کتیں کہ ناکو ءِ لوگ ءِ دپ ءَ مچی یے مچتگ، پمیشا جنک ءِ دراہی ءُ سلامتی ءِ علت ابید چہ منی دورگند ءَ ہچ نہ انت۔ اگاں کسے ناکو ءِ زاماتی ءَ کرزیت، گڑا آ من آں۔ ایشانی گپانی اشکنگ ءَ پد سوداگر ءُ ناکو ءَ دپ یک کت ءُ گوشت کہ مال ہمائیگ انت کہ پیسرا دیستگ ئے۔ اے وڑا سوداگر ءِ مستریں بچک وتی ناکو ءِ زامات بوت۔ بلوچی plate form YouTube channel.